السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر تے عافیت نال ہوسو۔ میں ہاں محمد سلمان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سلمان کلاچی ولاگ 8۔ کتھاں وے؟ میں مرو سارے کٹھے ٹرے ولا گاہ تے ٹر پئے وے۔ ماشاءاللہ، اڄ دا ولاگ شروع کرینے۔ اگر اڄ دا ساݙا ولاگ چنڳا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، کیونکہ اڄ دی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ جتنا ہو سڳسی انشاءاللہ تہاکوں انٹرٹین ولاگ ݙیندے رہ ویسوں، کیونکہ میں ہݨ جڑ ڳیاں چینل دے نال تے انشاءاللہ، تے کیونکہ ہݨ میں فرنٹ کیمرے دے اتے ویڈیو بݨیندا پیاں تے ولا کیونکہ تھوڑا کٹ ٻہوں لڳدن، کیونکہ ولا میں ہݨ ویڈیو بݨیساں تے ول انشاءاللہ۔ جنہیں میݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ تے میݙے کٹھے ایں ٹائم خبیب خان ودے سامݨے۔ تے گودا کیا آکھسیں میݙے ویوریں کوں؟ گودا سپورٹ کیتی کرو جوان کوں، سبسکرائب کر چھوڑو، جنہیں بھرا سبسکرائب کائنی کیتا۔ اے سݨسو، کیونکہ اے ریکویسٹ کریندا پئے بندہ میݙے واسطے، کیونکہ اڄ اتھاں ساݙے کولوں ٹریکٹر آسی، اوندی بھراں کرݨی ہے۔ تاں انشاءاللہ ٻہوں ہی زبردست ہوسی، اتھوں دا سارا ولاگ جیویں ہوسی انشاءاللہ تہاکوں ݙکھیسوں۔ باقی جنہیں چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ میں ایں ٹائم کیمرہ بند کریندا پیا۔ امید کرینداں اڄ والا ولاگ ساݙا چنڳا لڳا ہو، تے ساݙا ولاگ چنڳا لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، کیونکہ اے روز دی انٹرٹین ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ویسی بلا آسانی۔ باقی جنہیں میݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، کیونکہ چینل کوں سبسکرائب کریسو، کیونکہ میں تہاکوں پہلوں تھوڑا جیہاں میں سین ݙکھائے ٹریکٹر دا، کیونکہ اساں ٹریکٹر اچ مصروف رہے ہیں، کیونکہ اڄ ساݙی کوئی بھراں تھیندی پئی ہئی، میں تہاکوں نمی ݙکھا سڳیا، کیونکہ بس حالات کم ایہو جہے ہن۔ تاں انشاءاللہ اڳتے روز دے آوݨ والے ولاگ تہاݙے تک ٻہوں چنڳے پہنچسن۔ باقی اڄ دے اختتام کرینے، اڄ دا ولاگ اگر چنڳا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔